نزدیک دا ماحول کیئں ہے۔ تے اوئے اللہ اللہ۔ تو دوستو، ݙیہدے پئے ہوسو، اے ہے دریا۔ تے ݙیہدے پئے ہوسو، اے کافی وݙا سارا ݙیہدے پئے ہوسو۔ اے دریا دا ناں ہے دریائے چناب۔ السلام علیکم، میں محمد وسیم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل وسیم امیزنگ۔ امید ہے کہ سارے دوست ٹھیک ہوسن، خیر تے خیریت نال ہوسن۔ اللہ دے فضل و کرم نال اڄ کرنے ویڈیو شروع۔ ویڈیو شروع کرنے پہلے چھوٹی سی ریکویسٹ ہوندی ہے کہ سارے چینل کوں سبسکرائب کر گھنے، پھر کرنے ویڈیو شروع۔ تو دوستو، اڄ the topic اے ہے کہ اڄ میں ویندا پیاں دریا تے، تہاکوں دریا دی سیر کریساں۔ تے فی الحال میں کھڑاں بند تے، ساݙے علاقے بند ہے، تے اتھیں کھڑاں تے اپݨا علاقہ ݙکھینداں تہاکوں۔ ٹائم کیا ہے؟ ٹائم تھیندا پئے شام دے 5، تے ہݨ میں ویندا پیاں دریا تے، تہاکوں دریا ݙکھیساں۔ دوستو، اے ݙیہدے پئے ہو سارے علاقہ کیئں خوبصورت ہے، سارے علاقے او ہے، اے ݙیہدے پئے ہو، اے سارے علاقہ ہے، اے ݙیہدے پئے ہو۔ تے فی الحال میں کھڑاں تاں بند تے، روڈ تے، تے فی الحال میں ویندا پیاں ہݨ دریا تے، تے ڄلدے ہیں دریا تے، ایں سائیڈ ونڄݨے دریا تے، تے ڄلدے ہیں دریا تے۔ تو دوستو، میں پہنچ ڳیا دریا تے فی الحال۔ تے ایݙے پئے موٹر سائیکل میرا کھڑے، تے ایݙے پئے ساول کیئں ہے، تے اے ہن پتھر پن، اے سپر ہے جتھاں میں ڳیا کھڑاں۔ تے تہاکوں دریا ݙکھینداں، دریا اوندا ناں ݙکھینداں، تے پرسکون ماحول ہے، ݙیہدے پئے ہوسو۔ تے سبزہ ہے ایݙوں، تے میں تہاکوں ہݨ ݙکھینداں دریا دا ماحول۔ تو دوستو، ݙیہدے پئے ہوسو، اے ہے دریا۔ تے ݙیہدے پئے ہوسو، اے کافی وݙا سارا ݙیہدے پئے ہوسو۔ اے دریا دا ناں ہے دریائے چناب۔ اے ݙیہدے پئے ہوسو، اے کافی وݙا سارا ہے۔ تے ایں طرف روڈ ہے، ݙیہدے پئے ہوسو، اتھاں شام the time ہے۔ تے ہݨ میں ہک، اے ݙیہدے پئے ہوسو، کافی وݙا سارا ہے۔ تے اے ہیں طرف اے ہیڈ پنج نام انٹری تھی ویندے، ݙیہدے پئے ہوسو۔ ایݙوں دا ݙیکھو سبزہ ماحول، ݙیہدے پئے ہوسو۔ کافی خوبصورتی ہے، پرسکون ماحول ہے۔ دوستو، حالی میں تلے ویندا پیاں، تہاکوں ݙکھینداں تے نیڑے نزدیک دا ماحول کیئں ہے۔ تے اوئے اللہ اللہ، بچ ڳیا یار۔ ݙیہدے پئے ہوسو، کافی ماحول ہے، پاݨی چلدا پئے، ݙیہدے پئے ہوسو۔ اے کافی وݙا سا۔ او دوستو، کافی ماحول ہے۔ میکوں تاں دل کرݨا پئے اتھیں ٻیٹھا رہواں۔ تے پرسکون جگہ ہے۔ تے ہوا ٹھڈی ٹھڈی گھلی کھڑی ہے۔ نزدیک پاݨی نہ ہووے، ہوا ٹھڈی نہ گھلے، اے ایویں تھی نہیں سڳدا۔ شام the time ہے۔ تے ہݨ ڄلدوں اوں سائیڈ، ڄلدوں تہاکوں ݙکھینداں۔ تے ڄلدے ہیں اوں سائیڈ۔ تو ݙوجھی سائیڈ والا ہے، اے کنارہ نظردا پیا ہوسی، اے نزدیک کنارہ ہے۔ تے ݙیہدے پئے ہوسو، او توں لڳی ڳئی، او ہے روڈ ہے۔ تے ݙیہدے پئے ہوسو، کافی ماحول ہے، پچھوں سبزہ ہی سبزہ ہے، ݙیہدے پئے ہوسو کیا ماحول ہے۔ تے شام the time تے اگر ݙیہدے پئے ہوسو سورج نہ پئے۔ تے میں اگر اُتے کھڑا ہاں تے ہݨ ہیں سائیڈ آ ڳیا، اگر اوں سائیڈ ہم تے ہݨ ایں سائیڈ آ ڳیا۔ تے دوستو، ݙیہدے پئے ہوسو، تلا ہے، گراسی پلاٹ وانگ بݨیا پئے۔ تے پاݨی ݙیہدے پئے ہوسو، اے دریائے چناب۔ تے کافی لمبا سارا ݙیہدے پئے ہوسو، ݙیہدے پئے ہوسو۔ دوستو، جݙاں دریا زیادہ آندے، فلڈ دی صورت تھی ویندے، تے اے ݙیہدے پئے ہوسو، تے ہیں بند تک تقریباً نزدیک تھی ویندے، اور مشین ہی کھڑی ہے۔ ہݨ ایکوں بند کوں یعنی کھلی کرݨے پن، ݙیہدے پئے ہوسو۔ اے جݙاں پاݨی زیادہ آندے، ہیں بند نزدیک تک پہنچ ویندے، ݙیہدے پئے ہوسو۔ تو کافی دیر انجوائے کیتا سے دریا تے۔ ہݨ میں ویندا پیاں گھر تے ڄلدے ہیں گھر دو۔ میرا موٹر سائیکل اوں کھڑے طرف کھڑے، اے میرا موٹر سائیکل کھڑے۔ اے ٻکریاں ہن، اتھوں ہن پاݨی پیتے نے تے ہݨ او ویندے پن گھر دو۔ تے فائنلی اساں گھر دو ویندے پئے سے، موٹر سائیکل چکینوں تے ڄلدے ہیں گھر دو۔ تے ہک مار کے تے گھر دو۔ تو دوستو، دریا توں میں واپس ول آیا ہم تے ہݨ میں اپݨی سوزی دو، ݙیہدے پئے ہوسو۔ اے ساوی ساوی سبزی نظر پئی ہے، میری سبزی ہے۔ تے امید ہے کہ میری ویڈیو چنڳی لڳی ہوسی۔ تے زیادہ توں زیادہ میرے کوں سپورٹ کیتا کرو، چینل کوں سبسکرائب کیتا کرو۔ تے میری ویڈیو کوں لازمی پوری ݙٹھا کرو، میرے کوں تہاݙی سپورٹ کی ضرورت ہے۔ تے تو دوستو، اڄ کرنے ہیں ویڈیو اینڈ، تے پھر ملتے ہیں نویں ولاگ کے نال۔ تے تب تک کے لیے اللہ حافظ۔